السلام عليكم، مرحبا بكم في اون نوفيل فيديو توجور دون لو كادر دو نوتر اكسبريس. اليوم ان شاء الله غادي نهضروا على تيست دو لونغ، وغتكون هاد لا فيديو فوكاليزي سور لو تيست دو فرونسي. الوغ لو تيست دو فرونسي كاين لو تي او اف كندا، سي لو تيست ديفالواسيون دو فرونسي، و لو تي سي اف كندا تيست دو كونيسونس دو فرونسي. هاد لي دو هما لي مقبولين في لونتر اكسبريس. الوغ حنا فاش كنا دوزنا كان seulement le TEF ou le TEF Canada ou les canons qu'on ou les kin d'abord le TCF Canada ou je pense entre temps Z can fois le TEF qu'on a le site du gouvernement canadien qui dit que ben les gens qui ont le test avant le 1er mars 2020 alors ils peuvent créer le profil de leur montre express ou les kin gens qui ont 12 jours le 1er mars 2020 هذاك ما يكونش مقبول، دونك غادي خصهم اوبليغاتوارمون يدوزو لو تيف كندا. الوغ كيما كنت سبق تهدرت في لا فيديو الاولى على ليميغراسيون لي درت، قلت بان كاينين 4 زيبروف اسافوار لا كومبريونسيون اكريت كي دور 60 مينوت عند فيها 50 كيسيون، لا كومبريونسيون اورال دور 40 مينوت فيها 60 كيسيون، ليكسبريسيون اورال دور 15 مينوت فيها 2 سوجي ا تريتي، اي ليكسبريسيون اكريت فيها 60 مينوت وفيها 2 سوجي ا تريتي. غنهضروا على هادشي اون ديتاي. نبداو بلا كومبريونسيون اكريت كيما قلنا ايل دور 60 مينوت. هنا بيان سور راه كدوزو في ديزورديناتور، فاش يلاه كتبغيو دوزو كيعطيوكم واحد لو كود اللي كتدخلوه، جو بونس لو كود اي فوتر نوم، كاين واحد لو كود كتدخلوه في داك لورديناتور اللي غادي دوزو فيه. بيان سور ما خص يكون حداكم حتى شي حاجه، و كتبداو بدي كيسيون. الاولين كيكونوا دي كيسيون سور دي دوكيمون سامبل، فريمون كيكونوا سامبل، غير الفو جوست انكم تكونسونطراو في لي يعني في لي كيسيون او في لي لي شوا لي عاطينكم. من بعد كدوزو ل 25 كيسيون سور دي زارتيكل دو بريس، كيبقاو غادي يولي كيسيون غادي نو كي يعني كيصعبو كيوليو دو بلوز اون بلوز كومبلكس، و كيكون حتى يعني الفوكابولار كيوليو دي تكست لون، ما حدكم غادي وما حدهم كيصعبو و كيجيو حتى الاخر عاوتاني و كيوليو ساهلين. من الحاجات اللي بغيت نقول لك كتخلي ان لو تيكست كيكون كومبلكس هو ان لا تيماتيك ديالو بارفو ما كتكونش عليك عندك عليها دي زانفورماسيون، تقدر تكون مثلا على لا سكولتور، على شي حاجه ارتستيك، على باغ اكزومبل لي فواتور، المهم شي حاجه بحال هكا. وعاوتاني كيكون حتى الفوكابولير بارفو كيكون هو يعني هو اللي كيخلي لو تيكست كيكون كومبلكس. Pour les 10 questions sur l'organisation d'un texte, alors qu'il y a comme moi, le texte qui compte fait des champs vides, ou donc les champs vides, comme tu m'as dit, tu as chance, la réponse, les normalement, il y a ce qu'on sait. Mais ben, les 5 questions sur le sens général d'une phrase. Il y a qui connaissent des questions, les humains savent. Donc, notez bien ou la nota bene. Il y a 4 options de réponses proposées pour chaque question, mais une seule est correcte. Comme des questions choix multiples, la bonne réponse est une seule. Binspa, la compréhension écrite. Il faut bien gérer le temps. Le temps d'IEL comme qui mette 60 minutes. ou je touche à une question عندكم راه لي كيسيون الاولانيين ما غاديش تعطلوا فيهم، ولكن فاش غتوصلوا لي تيكست لون، فاش غتوصلوا لهاد هادوك لي زارتيكل دو بريس، يعني حاولوا انكم تجيرو لو طون وتشوفوا الا بانت لكم شي كيسيون اللي هي معقده اولا شي تيكست اللي معقد، ما تضيعوش فيه الوقت، دوزوا لدي كيسيون ساهلين و جاوبوا عليهم. كوم سا ما غاديش تغطيو بعدا هادوك لي كيسيون لي ساهلين، و ملي غترجعوا يعني غتعرفوا شحال بقى لكم د الوقت، لان الكرونو كيكون خدام، وغتعرفوا شحال بقى لكم د الوقت وشحال غتخليو د الوقت لدوك لي تيكست اللي هما صعاب. بالنسبه لي زارتيكل دو بريس، حاولوا انكم تقراوهم دو فوا، تقراو تقدروا تقراو لا بروميير فوا باش تعرفوا يعني دو كوا ساجيتيل، وتمشيو تقراو لي كيسيون باش تاخذوا اون ايدي على اشنو غيطلب شنو طالبين منكم، وترجعوا تقراو لا دوزيام فوا عاد من بعد كتمشيو كتجاوبوا. هادشي اللي كيبان ليا انا زعما اللي خصكم نورمالمون ديروا زعما في دماغكم قبل ما تدوزوا. maintenant دوزو لا كومبريانسيون اورال. alors pour la compréhension orale فيها حتى هي
Il y a quatre sections. Alors pour la section A, qui est connue question, alors vous associez des illustrations à des images audio. Donc, il y a un micro, il y a un audio casque, alors quatre pour le casque, ou quatre les questions. Les huit questions loulaniennes qui vous écoutez des enregistrements. Kaynin mouin fait de la compréhension orale, kaynin des messages li kaytaoudou mra, kaygoulou halikoum, kaygoulikoum a ghatsmiou had l'enregistrement mra, ou la ghatsmiou jouj mrat, ça dépend. Ana ma aqlash saraha inu wahdi li kaytsmiou mra, inu wahdi li kaytsmiou jouj mrat, mais ana ngoul halikoum dirou f'balkoum. Alors kaygoulik écouter des enregistrements, ou kat'associer ou donc les illustrations ma les images, j'ai dit que tkoun sahla. Mais bien, il y a la section BFF 26 questions. Alors, comprendre le sens général du texte des messages audio courts. Il y a des messages sur répondeur téléphonique. Il y a par exemple des messages entre amis, entre les membres d'une famille, entre des collègues. Et ça dépend. Au moins, tu m'as quatre mots et vous cochez la bonne réponse. Pour la section C, faire 16 questions, comprendre en détail des messages longs, déterminer des intentions et des opinions. Il y a qui connaissent vraiment des messages longs, parce que tu me rends, ou par exemple une émission, une journaliste ou un journaliste qui est à l'invité, l'invité exprime ses opinions. Vous devez retenir donc les informations et vous cochez bien sûr les bonnes réponses. Pour la section D, reconnaître et différencier des sons. Comme vous voyez donc les phrases que vous avez, une correspond à la phrase que vous entendez. D'accord? Pour dire bien sûr le choix adéquat. Alors passons maintenant à l'expression orale. Donc l'épreuve de l'expression orale se déroule en face à face, jeu de rôle avec un examinateur et se compose de la section A, fait à 5 minutes, obtenir le maximum d'informations, et la section B dure 10 minutes, soyez convaincant. Alors, je vous donne une idée de la section, mais je vais vous expliquer en détail. Donc, ici, on a toujours l'expression orale, l'examinateur qui peut être deux personnes, ou l'autre peut être une seule personne. Donc, fache que trop, bien sûr, que vous la chaise de vous, que vous soyez en face de l'examinateur. Il peut être le flou, il comme un document. Ou là, et tu la section A, les faire obtenir le maximum d'informations. Là, qui est comme vous avez lu une annonce, une offre d'emploi, une publicité, chez Hajjan à la cave les loisirs. Donc, qui est comme voilà, qui était comme le thème, d'accord? On tourne. Vous allez jouer le rôle d'une personne intéressée et vous téléphonez pour avoir plus d'informations. Maintenant, vous êtes censé poser des questions. Le minimum, parce qu'on a sur l'expression orale, il y a le minimum de questions lorsqu'on a 10 questions. انا كنقول لكم هذاك الشيء انا عارفه داكوغ يعني ماشي كنقول لكم لا راه كيقول لك هذا هو لو نومب هو كيقول لك il faut poser une dizaine de questions غير باش انه تكونوا مرتاحين بانكم دوزتوا مزيان حاولوا انكم تسولوا اكثر من 10 د لي كيسيون داكوغ هذاك داك ليكزاميناتور غادي يفا جوي لو رول دو فوتر انترلوكيتور دونك نتوما هاد لا سيكسيون باش تسهلوا عليكم لو فيت انكم تسولوا هاد لي كيسيون. Vous utilisez quoi, qui, comment, où, combien, d'accord? Beda, radi dmno wahed cette question, d'accord? Hakak bzerba, ana sma sarah had les méthodes mziana, ketbdaou bhad les questions les ma'roufin, fhamti qui, quoi, où, quand, comment, combien, ou fash ketsoulou yqdar par exemple combien. تقدروا ديروها في دو كيسيون داكوغ المهم ديروا في بالكم حاولوا انكم تسولوا اكثر من 10 د لي كيسيون maintenant pour la section B soyez convaincant donc هنا la section B comme si vous parlez à un ami là يكون هو هو l'examinateur
et ou normalement qui le document d'accord que tu fais et vous allez essayer de convaincre votre ami d'un sujet le working fait le document d'accord maintenant tu peux انكم تحاولوا انكم تقنعوه انه مثلا يمشي معاكم لشي par exemple un voyage organisé d'accord ou هذاك l'examinateur دائما هو il n'est pas d'accord d'accord خصكم تعطيو les arguments pour le persuader باش تقولي فوالا تحاولوا ما امكنكم تجيبوا دي زيدي يقدر يقول لكم لا انا شي با انتريسي مثلا هاد لو جونغ ديال par exemple les voyages ما كيعجبنيش المهم vous allez essayer باش انكم تقنعوه وتحاولوا تخرجوا شي حاجه من يعني من دماغكم تستعملوا ليماجيناسيون داكور باش انكم تحاولوا ان تقنعوا ده اي حاجه قلتوا عليه ما غاديش تعجبو ولكن كونتينيو على كونفانك خصكم تبينوا بانكم راه يعني كتعرفوا انكم تعطيو دي زارغومون وفي لا سيكسيون ا كتعرفوا انكم تعطيو دي كيسيون غنمشيو دابا ليكسبريسيون اكريت بور ليكسبريسيون اكريت فيها دو سيكسيون سيكسيون ا كتهضروا على ان في ديفير كيبداو لكم اون فراز d'accord le début d'accord qui est ok vous vous imaginez la suite des événements la section B il a rédigé une argumentation exposer son point de vue votre accord ou désaccord en donnant des arguments et des exemples pour le fait divers vous allez imaginer coucher à l'imagination donc vous allez apporter des informations des détails des explications d'accord حاولوا انكم هادشي ديروه بواحد لا كويرونس تكون اون كويرونس عندكم في ديك لا ريداكسيون وردوا البال لورتوغراف ردوا البال لا كاليتي ديال لافورماسيون اللي كتعطيو يعني استعملوا واحد الفوكابولير اللي هو اديكوا لهذاك لو سوجي اللي نتوما كتهضروا عليه داكور وحاولوا انكم ماشي هذيك لا فراز اللي عطاوكم في الاول انكم تغوفورميلوها نو غاديو وغادي يعني تكملوا غادي ديروا ديريكتومون لا سويت داكور بور لا سيكسيون بي ريديجي اون ارغومونطاسيون هنا نورمالمون بحال كيسموها اون لاتر الوغ كو هي راه ماشي اون لاتر ما غاديش ديروا الفورما ديال اون لاتر كيعطيكم اصلا واحد لاسباس اللي يلاه غادي يكفيكم كتكتبوا ان تيكست اللي هو ارغومونطاتيف يعني كتحاولوا انكم تعطيو دي زارغومون هادشي حاولوا انكم تمرنوا عليه وغادي تطلعوا من لي شونس ديالكم انكم تجيبوا دي سي 1 ولا دي سي 2 alors pour les documents demandés pour le TEF Canada alors qu'il y a comme une photocopie d'une pièce d'identité avec photo ou كتمشيو le centre باش انكم تقيدوا يا اما كيقولوا لكم جيبوا لي فوتو ديالكم الا ما قالوهاش لكم دونك راه في الجور ديال ليكزام او لا ديال لو تيست غادي ياخذوا لكم اون فوتو او بيان سور فو سيني كتسينيو في هذاك الايباد ولا المهم هذاك فاش باش صوركم تما فين كتسينيو سينو راه كتعمروا ديك الورقه ديال الانسكريبسيون كتعطيو فيها لي زانفورماسيون اللي غادي يكونوا في لاتيستاسيون ديالكم الاخرى وتما فين كتسينيو دابا دوزتو لو تيست كلشي داز مزيان خرجت لكم لاتيستاسيون خرجوا لكم لي نوت كتكون لاتيستاسيون بهذا الفورما هذا كيكون المهم كتكون لا فوتو ديالكم بلي زانفورماسيون بيرسونيل كتكون لا سيناتور وكيخرجوا لكم طابلو لي فيه لي ريزولتا دونك هنا لي زيبروف لي دوزتو سكور ديالكم و لي نيفو دونك غادي هنا واخا عطيكم واحد لو طابلو اللي فيه لي نيفو ولكن هنا ما باينش مزيان هذا علاش انا غادي نوريكم لو سيت نورمالمون اللي كتشوفوا فيه لي نيفو غنخلي لكم في الديسكريبتيف لي نيفو هما هادو عندنا لي نيفو دو كومبيتونس لينغويستيك كنديان لي ان سي ال سي فاش كتخرج لكم لاتيستاسيون كيعطيوكم هاد لو سكور تي او اف كندا هذا اللي كيخرج لكم في لاتيستاسيون داكور ou les niveaux NCLC tu marques bien sûr tu arrives au cas où tu as les tableaux là dedans ou que tu fais par exemple la compréhension écrite je vais te faire par exemple 255 après le voilà chemin intervalle donc là tu connais là tu connais comme NCLC 9 les C1
On a bien sûr l'équilibre niveau NCLC 9 dans les épreuves, raquettes et tout, nous avons bien le score dialogue. Maintenant, la compréhension orale, il y a une couleur ou un tableau dialogue. كتجيو كتقلبو كتشوفو اش ان سي ال سي واش من نيفو. بالنسبه لي زاتيستاسيون اللي كيعطيوكم ديال تي اف كندا باغ اكزومبل، تقدر تكون عندكم بي 2 افيشي بي 2، ولكن هذيك بي 2 راه في لي ان سي ال سي راه فيها جوج. باغ اكزومبل الا جبتو 219 دونك نتوما راه في ان سي ال سي 6، وهاد ان سي ال سي 6 كيما سبق شرحنا راه ما مقبولاش في لوتر اكسبريس. دونك خصكم تجيبو 249 الفوق من 249، الا جبتو هنا 255 راها ان سي ال سي 7. غنخلي لكم لو ليان باش انكم تشوفوا ملي تاخذوا لي ريزولتا ديالكم تشوفوا لي ان سي ال سي ديالكم هنايا. هذا هو لو طابلو دي زيكيفالونس بور لي ريزولتا دي تيست لينغويستيك. كيما قلنا لي نيفو او بيان لي ان سي ال سي عاطينكم هنايا شنو، تقدروا ديريكتومون تجيو هنا وتشوفوا لي ان سي ال سي ديالكم بلا ما تعرفوا، بلا ما تشوفوا ديك بي 2 بي 1. دونك من هنا غتعرفوا واش عندكم ان سي ال سي 7 ولا لا. بور لو تيست دونغلي alors qu'il IELTS ou qu'il CELPIP. Donc les deux tests sont les mêmes pour l'entrée express. Mais pour le IELTS, le IELTS académique, ou pour le CELPIP, le général LS. Maintenant, la vidéo d'aujourd'hui, inchallah, t'en fais comme. Ou t'estafdou منها ou t'hid likoum il y a des ambiguïtés ou il y a des questions à l'aide sujet de TEF et nkoun jawbt alihom hanaya fhad la vidéo. باش تبرباروا راسكم مزيان حاولوا انكم تسمعوا دي زيميسيون بلاكسون كنديا، انكم تدخلوا لي جروب فيسبوك باغ اكزومبل كومون سو بريباري او تي او اف، راه كيكون فيه واحد لو بارطاج انورم ديال لي سوجي، كيكونوا فيه بارفو دي ممبر كي سونتريد اونتر زعما خارج على الجروب، بارفو كي يل كري دي جروب واتساب بور براتيكي سورتو لي par exemple le fait de poser des questions, convaincre l'autre, etc. Donc حاولوا انكم ديروا هادشي كامل باش انكم توجدوا راسكم مزيان ان شاء الله لو تيست. Je vous souhaite une bonne chance. Merci pour vos encouragements. On se retrouve ان شاء الله في فيديو جديد. مع السلامه.